يا هلا يا هلا يا مرحبا بالضيوف. يا هلا يا هلا يا مرحبا بالضيوف. يا هلا بالضيوف، ما تخلوني واجب، ما اعتبركم ضيوف، انتم اغلى الحبايب. يا هلا بالضيوف، ما تخلوني واجب، ما اعتبركم ضيوف، انتم اغلى الحبايب. دارنا داركم زان بانواركم، دارنا داركم زاد بانواركم، وكملت افراحنا وسطرت هالحروف، وكملت افراحنا وسطرت هالحروف. يا هلا يا هلا يا مرحبا بالضيوف. حصريا على موقع زفات إيلاف لتنفيذ أرقى الزفات. للطلب والاستفسار يرجى التواصل على الرقم 05 31 57 51 40. صدري صحيح انشرح بقدومكم يا حبا. حصريا على موقع زفات إيلاف لتنفيذ أرقى الزفات. للطلب والاستفسار يرجى التواصل على الرقم 05 31 57 51 40. دامت ليالي الفرح ما بيننا والمحبة، أهلا وسهلا بكم في ضيافة إخوانكم. وسهلا بكم بضيافة إخوانكم. أهلا وسهلا بكم في ضيافة إخوانكم. أهلا وسهلا بكم بضيافة إخوانكم. دارنا داركم زان بانواركم، دارنا داركم زاد بانواركم، وكملت أفراحنا. حصريا على موقع زفات إيلاف لتنفيذ أرقى الزفات. للطلب والاستفسار يرجى التواصل على الرقم 05 31 57 51 40. مرحبا بالضيوف. انشر عيون الحسن يحرسه ويحميه ربه. حصريا على موقع زفات إيلاف لتنفيذ أرقى الزفات. للطلب والاستفسار يرجى التواصل على الرقم 05 31 57 51 40. أصل العريس ابنكم، وجودكم أصل العريس ابنكم. دارنا داركم زان بانواركم، دارنا داركم زاد بانواركم، حصريا على موقع زفات إيلاف لتنفيذ أرقى الزفات. للطلب والاستفسار يرجى التواصل على الرقم 05 31 57 51 40. يا هلا يا مرحبا بالضيوف. أعياد. التواصل على الرقم 05 31 57 51 40. دارنا داركم زاد بنواركم. دارنا داركم زاد بأنواركم. وكملت أفراحنا وسطرتها الحروف، وكملت أفراحنا وسطرتها الحروف. يا هلا يا هلا يا مرحبا بالضيوف. حصريا على موقع زفات إيلاف لتنفيذ أرقى الزفات. للطلب والاستفسار.